اسلام عليڪم دوستو، مان توهان جو پنهنجو لڇمڻ داس رامچنداڻي اڄ توهان جي اڳيان حاضر آهيون. اسين هڪ نئين اسٽائل جي اندر نئين گلوڪار سان گڏ، ڪهڙو نالو بابا؟ شبير ساگر سان گڏ اسين حاضر آهيون. اڄ توهان کي هڪ سٺي ڪليڪشن کڻي آيو آهي، اميد توهان کي پسند ايندي. اگر پسند اچي ته شبير جي لاء لائڪ به ڪندا ۽ ڪمينٽس به ڏيندا ته هي اسان جو دوست ٿورو اڳتي نڪري، ۽ اسين چاهيون ٿا ته اسان جو هي ڀائر، هي دوست عزيز جيڪو آهي اڳتي ترقي ڪري، ۽ توهان ڪمينٽس ڏيندا ته اسان کي ڇا ڪرڻ کپي شبير جي لاء، شبير اڳتي ڪيئن نڪري. پوء ڪافي دوست آهن، پاڻ هن پليٽ فارم تي گڏ ٿيا آهيون ته هڪ ٻئي جي مشوري سان اڳتي نڪرنداسين، توهان جي راء سان اڳتي نڪرنداسين. هاڻي پاڻ ٻڌنداسين شبير ساگر کي ته هي ڇا چوڻ چاهي ٿو، ڇا ٻڌائي ٿو اسان کي، اوهان جي لاء ڇا حاضر آهي. جي شبير صاحب. السلام عليڪم دوستو، منهنجو هي پيارو دوست لڇمڻ داس مون سان ڪافي ڪوآپريٽ ڪندو آهي ۽ لائڪ به ڏاڍو ڪندو آهي. هن جي ڪوشش هوندي آهي ته مون کي ٿوري پذيرائي ملي، ٿورو مان اتي ٿيان. ته ادي لڇمڻ داس جي فرمائش تي مان هڪڙو پراڻو سونگ آهي جو اڄڪلهه نئين ريمڪس ۾ به هلي ٿو، لتا منگيشڪر جو، سو حاضر خدمت آهي. شبير ساگر. ميرا دل پڪاري آجا، ميري غم ڪي سهاري آجا، ميرا دل پڪاري آجا، ميرا دل پڪاري آجا، ميري غم ڪي سهاري آجا، ڀيگا ڀيگا هي سامان ايسي مين هي تو ڪهان، ميرا دل يي پڪاري آجا، تو نهين تو يي رت يي هوا ڪيا ڪرون ڪيا ڪرون، تو نهين تو يي رت يي هوا ڪيا ڪرون، دور رهه ڪي مين تجھ سي ڀلا ڪيا ڪرون ڪيا ڪرون، سونا سونا هي جهان اب جائون مين ڪهان، سونا سونا هي جهان اب جائون مين ڪهان، بس اتنا مجهي بتلا جا، ميرا دل يي پڪاري آجا، ميري غم ڪي سهاري آجا، ڀيگا ڀيگا هي سامان ايسي مين هي تو ڪهان، ميرا دل يي پڪاري آجا، آنڌيان وو چلي آشيان لٽ گيا لٽ گيا، آنڌيان وو چلي آشيان لٽ گيا، پيار ڪا مسڪراتا جهان لٽ گيا لٽ گيا، سونا سونا هي جهان اب جائون مين ڪهان، سونا سونا هي جهان اب جائون مين ڪهان، بس اتنا مجهي بتلا جا، ميرا دل يي پڪاري آجا، ميري غم ڪي سهاري آجا، ڀيگا ڀيگا هي سامان ايسي مين هي تو ڪهان، ميرا دل يي پڪاري آجا. اهو شبير ساگر جنهن پنهنجي درد جي ڪهاڻي ٻڌائي، ۽ اسين چاهيون ٿا ته توهان دوست ان کي سپورٽ ڪيو، ان کي اڳتي وڌايو ته جيئن شبير ساگر پنهنجي لائيف ۾ ڪجهه اڳتي وڌي وڃي. اسين چاهيون ٿا ته اسان جو دوست جيڪو پوئتي پيل آهي اهو اڳتي اچي. توهان ان کي شيئر ڪيو، جيترو ٿي سگهي ان کي اڳتي.